हमारा टॉपिक है यीशु मसीह का बपतिस्मा। और जैसा कि वीडियो में भी आपने देखा कि खुदा यीशु मसीह के बपतिस्मा लेने से पहले मुकद्दस यूहन्ना जो है, ये खुदा यीशु मसीह की राह तैयार करने के लिए आए और उन्होंने खुदा यीशु मसीह के बारे में कुछ अल्फाज जो ना वो कहे। तो आज हम अपने चैप्टर्स में भी पढ़ेंगे। आप लोगों के पास बुक्स हैं जिनके पास वो पेज नंबर है 22 और सबक नंबर 5 है यीशु मसीह का बपतिस्मा। ये ओपन कर लें बुक। जी, मैं बेटा रीडिंग करूंगा और आप ध्यान से जरा सुनिएगा, फिर साथ साथ इसकी जो एक्सप्लेनेशन है वो मैं आपको बताता जाऊंगा। ये तबारियस कैसर के अहद सल्तनत का 15वां बरस और गालिबन सन 27 के सीन था, जब यूहन्ना अस्तबागी यरू के नज़दीक दरिया उर्दन के गिरदनवा में तौबा की बपतिस्मे की मनादी करता था। ये तबारियस कैसर जो ना, आपको मैंने बताया था कि उस जमाने में जो भी बादशाह बनता था ना, उसको कैसर का जो ना वो एक कैसर अगस्तिस के बारे में हमने देखा। ये तबारियस कैसर है जो जिसका अहद सल्तनत का ना 15वां बरस था और गालिबन सन 27 खेसीन था उसको करना। तो यूहन्ना अस्तबागी जो है वो उर्दन के बियाबान में जब उसने तौबा की मनादी की, तो दरिया उर्दन में लोगों को बपतिस्मा देना जो स्टार्ट किया और लोग अपने गुनाहों को इकरार करते और दरिया उर्दन में यूहन्ना से बपतिस्मा पाते थे। जब यूहन्ना ने देखा कि बहुत से फरीसी और सदूकी भी बपतिस्मा पाने के लिए आए हैं, तो उसने उनसे कहा, मैं इफ़ी की औलाद, वीडियो में भी हमने देखा वो कह रहा था कि एसाम की औलाद, तुझे आने वाले गजब से भागना किसने जिताया, इसलिए तौबा के मुआफिक हल लाओ और अपने दिल में गुमान मत करो इब्राहिम हमारा बाप है, क्योंकि मैं तुमसे कहता हूँ कि खुदा इन्हीं पत्थरों से इब्राहिम के लिए औलाद पैदा कर सकता है। और दरख्तों की जड़ पर अब भी कुल्हाड़ा रखा हुआ है, बस हर एक दरख्त जो अच्छा फल नहीं लाता काटा और आग में डाला जाता है। यहाँ में बेटा बड़ी खूबसूरत जो ना ये पैराग्राफ है। इस पैराग्राफ के मतलब जो ना जो यहूदी लोग थे पक्की फरीसी, वो ये ख्याल किया करते थे कि हम जो ना वो इब्राहिम की जो ना बाप इब्राहिम की लड़ी से हैं। और अगर क्योंकि बाप इब्राहिम जो है वो हम सब आप लोगों ने देखा होगा कि खुदावंद कलाम मुकद्दस में भी फरमाते हैं, मैं अब्राहम इसहाक और याकूब का खुदा हूँ। तो ये लोग जो ना ये बड़ा फख्र महसूस करते थे कि हम उसकी लड़ी में से उसकी उम्मत में से जो ना वो चलते आ रहे हैं और अगर हम कोई गुनाह कर भी लेते हैं तो हमारे गुनाह जो ना माफ हो जाएंगे। लेकिन खुदा यीशु मसीह ने बड़ा क्लियर जो ना सारी दुनिया को ये मैसेज दिया है और उन्होंने कहा है कि यहाँ पे खुदा यीशु मसीह जो ना वो यूहन्ना अस्तबागी के जरिए जो ना यूहन्ना अस्तबागी क्योंकि खुदा यीशु मसीह की राह तैयार करने के लिए आए थे और बड़े खूबसूरत अल्फाज में उन्होंने कहा कि ये गुमान मत करो कि आप बाप इब्राहिम की औलाद हो, क्योंकि खुदावंद जो है वो इन्हीं पत्थरों से इब्राहिम के लिए औलाद भी पैदा कर सकता है। लेकिन क्योंकि खुदा यहाँ पे ये बताता है कि हर एक दरख्त जो अच्छा फल नहीं लाता वो काटा और आग में डाला जाता है। ये इंसानों को जो ना मुखातब किया जा रहा है, उन्हें बताया जा रहा है कि अगर आप अच्छा काम नहीं करोगे तो चाहे आप जिस मर्जी कौम से, जिस मर्जी मजहब से, जिस मर्जी आप कैटेगरी में आते हो, ठीक है, अगर आप अच्छा काम नहीं करते तो ये गुमान मत करना कि हम ये वाले मजहब से हैं या हमारा जो खुदा है वो सबसे बड़ा है, वो हमें ये ना छोड़ देगा। ऐसा नहीं है, खुदा किसी का भी तरफदार नहीं है, बल्कि हर वो शख्स जो उसके हजूर चलता है, जो उसके हजूर अपनी आजिजी दिखाता है, जो उसके साथ चलता है, खुदा उसी शख्स को जो है पसंद करता है। आगे नेक्स्ट पैराग्राफ है बेटा, लोगों ने उससे पूछ कर कहा, फिर हम क्या करें? उसने जवाब में उनसे कहा, यहाँ ये जो बात मैं पढ़ने लगा हूँ, ये बड़े गौर से सुनिएगा। आज हमारी जिंदगी में इन चीजों की कमी है जिसकी वजह से हम खुदा से जो ना वो दूर है। लोगों ने उससे पूछ कर कहा, फिर हम क्या करें? लोग आए और लोगों ने अपने अपने क्वेश्चन जो ना उससे करना शुरू किए और लोगों ने सवाल किया कि हम क्या करें फिर? उसने जवाब में उनसे कहा, जिसके पास 2 कुर्ते हों उसको बांट दे जिसके पास ना हो, और जिसके पास खाने की चीजें हों वो भी ऐसा ही करे। क्या आज हम ऐसा करते हैं? हम अपने इर्द गिर्द बहुत सारे गरीब लोगों को देखते हैं लेकिन हम उनको इग्नोर करके तो चले जाते हैं। तो मुकद्दस यूहन्ना जो है वो खुदावंद की तरफ से जो ना वो खुदा यीशु मसीह का पेशरो था। उसने ये बात उन लोगों से कही कि जिसके पास 2 कुर्ते हैं वो एक उसको दे जिसके पास नहीं है, यानी हेल्प करने के बारे में कहा गया है। और जिसके पास खाने की चीजें वो भी ऐसा ही करे, जिसके पास खाना नहीं है वो भी उनको दे। इसी तरह खुदा यीशु मसीह के पास कुछ महसूल लेने वाले, वीडियो में हमने देखा वो कहते हैं हम चुंगी लेते हैं
चूंकि यह महसूल आजकल जो है ना वो टैक्स का नाम दिया जाता है, तो टैक्स लेने वाले भी जो ना वो भी खुद यूहन्ना बागी के पास आते हैं और उससे पूछते हैं, क्या उस्ताद हम क्या करें? उसने उनसे कहा कि जो तुम्हारे लिए मुकर्रर है उससे ज्यादा ना लो, यानी जितना टैक्स बनता है आप उतना टैक्स जो ना वो ले सकते हैं, लेकिन इससे ज्यादा लेने का नहीं कहा गया। इसके बाद सिपाहियों ने भी, जो पुलिस वाले थे वो भी यूहन्ना बागी के पास आते हैं और उससे पूछते हैं कि हम क्या करें? तो उसने उनसे कहा कि ना किसी पर जुल्म करो, ना किसी से नाहक कुछ लो, और अपनी तनख्वाह पर इत्तफा करो। यानी यहाँ पे कलाम मुकद्दस जो ना वो रिश्वतखोरी से मना करता है, और किसी पर जुल्म करने से, किसी का नाहक किसी की कोई चीज लेने से खुदा का कलाम जो ना वो हमें मना करता है कि हमने ये वाले काम नहीं कर रहे हैं। लोग यूहन्ना बागी की बातें सुनकर पुरुमीद थे और अपने दिल में यूहन्ना के बारे में सोचते थे कि शायद यही अलमसीह है। अलमसीह यहूदियों की उम्मीद का मरकज था, लेकिन यूहन्ना ने उनसे साफ कह दिया कि मैं तुम्हें पानी से बपतिस्मा देता हूँ, मगर मुझसे कभी तर आने वाला है जिसकी जूती का तस्मा मैं खोलने के लायक नहीं, वो तुम्हें रूह कुदस और आग से बपतिस्मा देगा। ये हमने वीडियो में भी ये वर्ड जो ना वो सुने हैं कि यूहन्ना बागी जो ना, लोग ख्याल करते थे कि शायद यूहन्ना बागी जो है यही अलमसीह है, लेकिन उसने साफ लफ्ज़ों से कह दिया कि मैं तो पानी से बपतिस्मा देता हूँ, जीसस जो है वो तुम्हें रूह कुदस और आग से बपतिस्मा देगा। और खुदा यीशु मसीह ने अपनी जिंदगी का बेशतर हिस्सा नासरत में गुजारा। जब वो 30 बरस का था तो वो अपनी एलानिया खिदमत का आगाज करने वाला था। अपनी एलानिया खिदमत के आगाज से पहले खुदा यीशु मसीह भी गलील से उर्दन के किनारे यूहन्ना बागी से बपतिस्मा पाने आए। ये यहूदी शरीयत में ये था कि जब कोई शख्स 30 बरस का होता था तब वो प्रीचिंग जो है वो कर सकता था। तो यूहन्ना बागी ने भी और खुदा यीशु मसीह ने भी 30 साल की उम्र में जो ना ये अ, जो खिदमत का आगाज है ये किया, क्योंकि पहले जो 30 साल है खुदा यीशु मसीह ने अपने माँ बाप के साथ जो ना वो गुजारे। अब 30 साल के जब हो गए हैं, यूहन्ना बागी से वो भी अपना मिशन पूरा करने से पहले यूहन्ना बागी के पास जाते हैं और उससे बपतिस्मा लेने जाते हैं। तो यूहन्ना बागी जो ना वो खुदा यीशु मसीह से क्या कहता है? खुदा यीशु मसीह और यूहन्ना बागी आपस में रिश्तेदार भी थे। आपने यूहन्ना बागी वाले चैप्टर में पढ़ा था कि आपस में कजन थे, और यूहन्ना बागी जो है ये 6 माह जो ना ये खुदा यीशु मसीह से बड़े थे। चूंकि खुदा यीशु मसीह ने तो कोई गुनाह नहीं किया था कि वो गुनाहों का इकरार करके तौबा का बपतिस्मा पाए, इसलिए जब यूहन्ना बागी ने खुदा यीशु मसीह को अपनी तरफ आते देखा तो उसे मना करके कहा, मैं तुझसे बपतिस्मा पाने का मोहताज हूँ और तू मेरे पास आया। यहाँ पे यूहन्ना बागी जो ना वो खुदा यीशु मसीह को देख के तो कहते हैं कि आपने तो कोई गुनाह नहीं किया, बल्कि मैं मुझे चाहिए कि मैं आपसे बपतिस्मा लूं और आप मेरे पास आए हो। मगर खुदा यीशु मसीह ने जवाब में कहा, अब होने दे, क्योंकि हमें मुनासिब है कि यूं ही सारी रास्ते पूरी करे। तब यूहन्ना ने यीशु को बपतिस्मा दिया, और जब यीशु बपतिस्मा पाकर दुआ कर रहा था तो आसमान खुल गया, रूह कुदस जिस्मानी सूरत में कबूतर की मानिंद उस पर उतरा, और आसमान से ये आवाज आई कि तू मेरा बेटा अल महबूब है, उससे मैं खुश हूँ। ये हमने वीडियो में भी देखा कि रूह कुदस जो है वो कबूतर की शक्ल में जो ना वो यीशु मसीह के ऊपर आकर ठहर गया, और आसमान से जो है ना वो आवाज आती है कि तू मेरा प्यारा बेटा अल महबूब है, उससे मैं खुश हूँ। तो ये जो वर्ड है ये हमारे लिए बड़ी अहमियत के हामिल है कि खुदावंद जो है वो खुद खुदा यीशु मसीह को खुदा का बेटा जो ना वो करार देते हैं, और हम सब मसीहियों का ये ईमान है कि खुदा यीशु मसीह जो है वो खुदा का बेटा है और वो हमारा निजात दहिंदा है। खुदा यीशु मसीह का बपतिस्मा अहद जदीद का एक अहम वाक़या है, जिसमें आसमान पर से खुदा की आवाज़ मसीह के इब्ने खुदा होने की तस्दीक करती है। यूहन्ना बागी भी इस वाक़ये की शहादत देता है कि मैंने रूह को कबूतर की तरह आसमान से उतरते देखा और उस पर ठहर गया। मैं भी उसे ना जानता था, मगर जिसने मुझे भेजा कि पानी से इस्तबाक दूं, उसने मुझसे कहा कि जिस पर तू रूह कुदस को उतरते और ठहरते देखे, वो वही है जो रूह कुदस से इस्तबाक देता है। चुनांचे मैंने देखा है और मैंने शहादत दी है कि ये खुदा का बेटा है। यहाँ पे बड़े पावरफुल वर्ड में यूहन्ना इस्तबागी जो है वो, आप मुकद्दस यूहन्ना की जो अंजील है उसका पहला बाब 32 से 34 वर्सेस में ये चीज देख भी सकते हैं। यूहन्ना इस्तबागी इस बात का इकरार करता है कि जो आने वाला मसीह है वो यही है और यही खुदा का बेटा है, और वो कहता है कि मैंने रूह कुदस को कबूतर की शक्ल में इसके ऊपर उतरते जो ना वो देखा और आसमान से आवाज भी सुनी। खुदा यीशु मसीह की पैदाइश से पहले जिब्राइल फरिश्ते ने मुकद्दसा मरियम के सवाल का जवाब देते हुए कहा था कि रूह कुदस तुझ पर नाजिल होगा
اور حق تعالیٰ کی قدرت تجھ پر سایہ ڈالے گی اور اس وقت سے وہ قدوس مولود خدا کا بیٹا کہلائے گا۔ یہاں پہ یوحنا باغی جو نا وہ تصدیق کر رہا ہے خدا یسوع مسیح کے خدا کا بیٹا ہونے کے بارے میں، اور اس سے پہلے جبرائیل فرشتہ جو ہے جب وہ مقدسہ مریم کے پاس آتا ہے اور مقدسہ مریم کو یہ خوشخبری سناتا ہے کہ تو روح القدس کی قدرت سے جو نا وہ حاملہ پائی گئی ہے اور حق تعالیٰ کی قدرت تجھ پر سایہ ڈالے گی، تو یہاں پر جبرائیل فرشتہ جو ہے وہ بھی اس بات کا اقرار کرتا ہے اور اس کو بتاتا ہے کہ وہ قدوس مولود خدا کا بیٹا کہلائے گا۔ لیکن خدا یسوع مسیح کے بپتسمہ پانے کے بعد آسمان سے خدا کی آواز آتی ہے کہ یہ میرا بیٹا ہے المحبوب جس سے میں خوش ہوں۔ اس بات کی تصدیق خدا یسوع مسیح کے بپتسمے کے وقت آسمان سے خدا کی آواز سے ہوتی ہے۔ یہاں پہ پیارے بچوں، یہ ہمارے لیے یہ بڑی اہم بات ہے کہ ہم کیوں خدا یسوع مسیح کو خدا کا بیٹا کہتے ہیں۔ پہلے جبرائیل فرشتہ جو ہے نا وہ اس بات کی تصدیق کرتا ہے، اس کے بعد خدا خود جب خدا یسوع مسیح بپتسمہ لیتے ہیں تو آسمان سے آواز آتی ہے کہ یہ میرا پیارا بیٹا المحبوب ہے، اور مقدس جو یوحنا ہے وہ بھی اس بات کی تصدیق کرتا ہے کہ میں نے روح القدس کو کبوتر کی شکل میں خداوند پر اترتے دیکھا، اور وہ اس بات کی شہادت دیتا ہے کہ یہ خدا کا بیٹا ہے۔ لاسٹ پیراگراف اس کا ہے، خدا یسوع مسیح نے بپتسمے کو نجات کے لیے لازمی قرار دیتے ہوئے نیکودیمس سے کہا جب تک کوئی پانی اور روح سے پیدا نہ ہو وہ خدا کی بادشاہی میں داخل نہیں ہو سکتا۔ یہاں پر تھوڑا سا نیکودیمس کے بارے میں دیکھتے ہیں کہ نیکودیمس جو نا وہ کون تھا۔ یہ ایک شرع کا عالم تھا اور اس کے پاس بہت زیادہ جو نا وہ شریعت کے بارے میں نالج تھا اور یہ شریعت کو بڑے اچھے طریقے سے سمجھتا تھا، لیکن یہ فریسیوں سے فقیروں سے جو نا وہ ڈرتا تھا، اور ڈرتے ڈرتے نا ایک دن خدا یسوع مسیح کے پاس آتا ہے اندھیرے میں اور خدا یسوع مسیح سے کہتا ہے کہ خداوند میں کیسے نجات جو نا وہ پا سکتا ہوں۔ تو خداوند اس کو کہتے ہیں کہ جب تک انسان نئے سرے سے پیدا نہ ہو تب تک انسان خدا کی بادشاہی میں داخل نہیں ہو سکتا۔ تو نیکودیمس بڑا حیران ہوتا ہے، کہتا خداوند یہ کیسے ہو سکتا ہے کہ انسان بڑا ہو گیا اور دوبارہ پھر یہ نا ماں کے پیٹ سے پیدا ہو۔ تو خداوند یسوع مسیح اس کو کہتے ہیں کہ جب تک کوئی پانی یا روح سے پیدا نہ ہو، اس کا مطلب ہوتا ہے کیا؟ پانی اور روح سے پیدا ہونے کا اپنی پرانی انسانیت کو ختم کرنا۔ ہم سب جب پیدا ہوتے ہیں ہمیں بپتسمہ ملتا ہے، ہم اپنی زندگی کو خدا کے ساتھ جو نا وہ گزارتے بھی ہیں، لیکن ساتھ ساتھ گناہ بھی کرتے رہتے ہیں، اور سم ٹائم ایسے گناہ بھی کر بیٹھتے ہیں کہ جو ہماری پہنچ سے بھی بہت زیادہ جو نا وہ آگے والے ہوتے ہیں، اور ہم ان کو کہہ لیں کہ ہم اتنا کو دس جاتے ہیں ان گناہوں میں کہ ان سے چھٹکارا پانا بھی مشکل ہو جاتا ہے۔ لیکن خدا یسوع مسیح کہتے ہیں کہ جب تک انسان نئے سرے سے پیدا نہیں ہوتا تب تک وہ نجات نہیں پا سکتا۔ کہ نئے سرے سے پیدا ہونے کا مطلب یہ ہے اپنی پرانی انسانیت کو ختم کرنا، اپنے آپ کو خدا کے ساتھ جو نا وہ چلانا۔ جب تک ہم اپنے آپ کو خدا کے ساتھ نہیں چلاتے، اپنے گناہوں سے توبہ نہیں کرتے، اپنی پرانی انسانیت کو ختم نہیں کرتے، یقین کرے کہ کوئی بھی شخص جو نا وہ معافی کا حقدار نہیں ہے۔ خدا ہمیشہ اس انسان کو پسند کرتا ہے، خدا ہمیشہ اس انسان کے ساتھ ہوتا ہے جو اس کے ساتھ ساتھ جو نا وہ چلتا ہے اور اپنی پرانی انسانیت کو چھوڑ کے ایک نئی زندگی کی طرف جو نا وہ قدم رکھتا ہے۔ خدا یسوع مسیح نے جی اٹھنے کے بعد رسولوں کو حکم دیتے ہوئے کہا بس تم جا کر سب قوموں کو شاگرد بناؤ اور باپ اور بیٹے اور قدس کے نام سے بپتسمہ دو۔ یہ صرف کسی کاہن کو، کسی عام انسان کو، کسی پادری کو، کسی پاسٹر کو، کسی مناد صاحب کو، یہ صرف ان کے لیے نہیں ہے، یہ ساری جتنی بھی مسیحی قوم ہے سب کو اس بات کا جو نا وہ، سب انسانوں کو اس بات کا جو نا وہ حکم ملا ہے کہ جاؤ اور باپ اور بیٹے اور قدس کے نام سے سب کو جو نا وہ بپتسمہ دو، اور میرے نام کی جو منادی ہے، میرے نام کا جو پرچار ہے، جو خدا کی جو کلام کی جو باتیں ہیں وہ سارے لوگوں تک جو نا وہ پہنچاؤ۔ جب عید پینتیکوست کے روز مقدس پطرس نے خطاب کیا تو بہت سے لوگوں کے دل چھد گئے۔ انہوں نے نیکسٹ پیج پہ انہوں نے مقدس پطرس اور باقی رسولوں سے کہا کیا مردو بھائیو ہم کیا کریں؟ تب مقدس پطرس نے ان سے کہا توبہ کرو اور تم میں سے ہر ایک اپنے گناہوں کی معافی کے لیے یسوع مسیح کے نام پر بپتسمہ لے، روح القدس انعام میں پاؤ گے۔ یہ خدا یسوع مسیح کے بعد کی باتیں ہیں کہ مقدس پطرس جو نا جب وہ اس کو اس بات کا جو نا وہ اس کو فضیلت حاصل ہوئی کہ وہ خدا یسوع مسیح کی کے بعد اس مشن کو جو نا وہ جاری رکھے، اس نے بھی لوگوں کو یہی کہا کہ اپنے گناہوں سے توبہ کرو اور گناہوں کی معافی کے لیے یسوع مسیح کے نام پر جو نا وہ بپتسمہ لو، روح القدس انعام میں پاؤ گے۔ بس جنہوں نے اس کی بات قبول کی انہوں نے بپتسمہ پایا اور اسی روز قریباً 3000 آدمی ان میں مل گئے۔ یہ
پہلی دفعہ تھا جب مقدس پطرس نے لوگوں سے خطاب کیا، اور پہلی دفعہ جو نا اس کے کلام کرنے سے لوگوں پر اتنا اثر ہوا کہ اسی روز تقریباً 3000 آدمی جو ہے انہوں نے بپتسمہ لے کر وہ مسیحیت میں وہ شامل ہو گئے۔ آج بھی لوگ باپ اور بیٹے اور قدس کے نام سے بپتسمہ پا کر کلیسیا میں شامل کیے جاتے اور خدا کے فرزند بنتے ہیں۔ یہاں پر ہم سب کے لیے نا بہت بڑا لیسن ہے کہ ہم نے اپنی زندگی کا جو نا وہ بپتسمہ لینا ہے۔ بہت سارے بچے ہیں جن کو بچپن میں ہی جو نا وہ بپتسمہ دے دیا گیا ہے، اور آج ضرورت ہے کہ ہم اس بپتسمے کی اہمیت کو سمجھیں کہ وہ بپتسمہ جو نا وہ ہمیں کیا کہتا ہے۔ ہم نے اپنی پرانی انسانیت کو ختم کر کے خدا کے ساتھ نئی زندگی میں جو نا وہ شامل ہونے کا عہد کرنا ہے، اور آج ہم نے اس بات کا وعدہ کرنا ہے خدا سے کہ ہم اپنی پرانی انسانیت کو، اپنے جو غلط کام ہم کرتے ہیں زندگی میں، اپنے پیرنٹس کا حکم نہیں مانتے، اپنے ٹیچرز کی رسپیکٹ نہیں کرتے، اپنے بڑوں کا ادب نہیں کرتے، اپنے چھوٹوں سے پیار نہیں کرتے، ہم حکم عدولی کرتے ہیں، ہم سم ٹائم کسی کے ساتھ جو نا بدتمیزی سے پیش آتے ہیں، ہم جھوٹ بولتے ہیں، ہم بہت سارے ایسے کام کرتے ہیں جو خدا کو پسند نہیں ہے۔ تو آج ہم نے یہ وعدہ کرنا ہے کہ آج ہم نے یہ ساری چیزیں جو نا وہ چھوڑنی ہے۔ ابھی اس چیپٹر جو نا یہ ہمارا جو نا ریڈنگ جو نا اس کی فنش ہو گئی ہے۔ ابھی ایک چھوٹی سی شارٹ سٹوری ہے جو آپ کے ساتھ جو نا شیئر کروں گا، تاکہ آج کا جو ٹاپک ہے اس کے حوالے سے ہم سیکھیں گے کہ ہمارا جو ٹاپک ہے وہ آج ہمیں کیا جو نا وہ سمجھاتا ہے۔ کہا جاتا ہے کہ ایک گاؤں میں ایک چشمہ جو نا وہ بہتا تھا، اور اس کے اوپر چشمے کے اوپر ایک بہت بڑی جو نا وہ پہاڑی تھی، لیکن وہ پہاڑی اتنی خطرناک سی تھی کہ کوئی بھی شخص جو نا وہ اس کی طرف جو نا وہ جایا ہی نہیں کرتا تھا۔ ایک دن کیا ہوا کہ ایک بچہ جو نا، ایک لڑکا تھا، وہ اچانک کہیں کیا لے کہ بھول چوک سے وہ وہاں پہ پہنچ گیا، اور اس نے وہاں پہ دیکھا کیا کہ ایک کنواں ہے، بہت پرانا کنواں ہے، اور اس کنویں کے اوپر جو نا صرف 3 ورڈ جو نا وہ لکھے ہوئے ہیں۔ وہ 3 ورڈ کیا تھے؟ وہ 3 ورڈ تھے خواہش کا کنواں۔ یہ 3 ورڈ، ایک خواہش کا کنواں۔ اب وہ بچہ جو نا وہ بڑا حیران ہوتا ہے کہ یار کیا یعنی نا کسی نے لکھا ہوا خواہش کا کنواں، اس کا مطلب یہ ہے کہ میں اس کنویں کو جو نا وہ آج آزماتا ہوں کہ یہ کنواں جو نا یہ مجھے میرے لیے میری خواہش پوری کرتا ہے کہ نہیں کرتا۔ وہ آنکھیں بند کرتا ہے اور کنویں سے جو نا وہ ایک خواہش کرتا ہے۔ خواہش کیا کرتا ہے؟ یہ تھوڑا سا نا بچہ جو نا یہ لالچی ہے، اور خواہش کیا کرتا ہے کہ میرے پاس بہت سارا جو نا وہ سونا ہونا چاہیے۔ جب آنکھیں کھولتا ہے خواہش کر کے، ارد گرد دیکھتا ہے تو کیا ہوتا ہے کہ کوئی چیز بھی نظر نہیں آتی اس کو، سونا کہیں پہ نظر نہیں آتا۔ لیکن جب کنویں کے اندر جھانک کر دیکھتا ہے تو ایک برتن میں نا سونا جو نا وہ تیر رہا ہوتا ہے، کافی زیادہ سونا ہوتا ہے۔ بڑا خوش ہوتا ہے دیکھ کے سونے کو کہ سونا جو نا وہ مجھے مل گیا ہے۔ لیکن ہاتھ بڑھا کے جب اس کو پکڑنے کی کوشش کرتا ہے تو پانی کافی گہرا ہے، ہاتھ جو نا وہاں تک پہنچ نہیں پاتا۔ پاس ہی ایک سٹک پڑی ہوتی ہے، اس سٹک کے ذریعے جو نا اس برتن کو جو نا اٹھانے کی کوشش کرتا ہے، لیکن پھر بھی کامیابی جو نا وہ نہیں ملتی۔ بہت جتن کرتا ہے، کبھی کسی چیز سے کبھی کسی چیز سے کوشش کرتا ہے کہ اس کو نا برتن کو نکالے، لیکن نہیں نکال پاتا۔ جب کافی دیر ایسا کر چکا ہوتا ہے تو تھک جاتا ہے، جب تھک جاتا ہے تو کنویں کو برا بلا کہہ کے نا تو واپس آ جاتا ہے۔ اب ہوا کیا کہ کچھ دنوں کے بعد نا ایک اور لڑکا جو نا وہ بھی اچانک جو نا وہاں پہ پہنچ جاتا ہے، اور وہ بھی یہ 3 ورڈ جو نا یہ پڑھتا ہے، خواہش کا کنواں۔ اب وہ بچہ بھی جو نا وہ بھی کہتا ہے کہ چلو یار میں بھی کچھ خواہش کرتا ہوں۔ اب وہ اپنی ماں کے لیے نا ایک ڈائمنڈ کی جو نا وہ انگوٹھی جو نا اس کی خواہش کرتا ہے، اور آنکھیں بند کرتا ہے اور کہتا ہے کہ مجھے ڈائمنڈ کی، میری ماں کے لیے مجھے ڈائمنڈ کی جو نا وہ رنگ چاہیے۔ اب جب اس کو آنکھیں کھولتا ہے اس کو بھی ارد گرد تو کچھ نظر نہیں آتا، لیکن کنویں کے اندر جو آنکھیں دیکھتا ہے تو پانی کے اوپر جو نا ہیرے کی جو انگوٹھی ہے وہ تیر رہی ہوتی ہے۔ بڑا خوش ہوتا ہے، آنکھوں میں چمک آ گئی کہ ہیرے کی انگوٹھی جو نا وہ مل گئی مجھے۔ پکڑنے کی کوشش کرتا ہے لیکن ہاتھ اس کا بھی نہیں پہنچ پاتا پانی تک۔ وہ بھی بڑی کوشش کرتا ہے
کبھی کسی طریقے سے کبھی کسی طریقے سے، لیکن ناکام ہو جاتا ہے۔ بالآخر یکدم اس کے ذہن میں نا پلان آتا ہے، پاس ایک بالٹی پڑی ہوتی ہے، اس بالٹی کو پکڑتا ہے اور نیچے ندی، پاس ہی ندی ہوتی ہے، وہاں سے جا کے پانی بھر کے لاتا ہے اور لا کے کنویں میں جو نا وہ ڈال دیتا ہے، دوبارہ پھر جاتا ہے، پھر ڈالتا ہے، ایسے ہی اس نے کافی چکر جو نا بیچارے نے لگائے، اور پانی کی سطح جو نا وہ بلند ہوتی جاتی ہے، بلند ہوتی جاتی ہے، اور یہاں تک کہ کافی دیر ہو جاتی ہے، لیکن پانی کی سطح اتنی اوپر آ جاتی ہے کہ انگوٹھی بھی جو نا اس کے ساتھ ہی تیرتے تیرتے اوپر آ جاتی ہے، اور وہ آسانی سے اپنے ہاتھ سے اس انگوٹھی کو پکڑ لیتا ہے۔ اب اس کو انگوٹھی جو نا وہ مل گئی ہے، وہ بڑا خوش ہے، اپنے گھر کی طرف چلا جاتا ہے۔ یہاں پہ بیٹا اسٹوری جو نا وہ ختم ہے، لیکن ہمارے لیے بہت بڑا لیسن جو نا چھوڑ کے جاتی ہے۔ ہماری زندگی بھی جو نا ایسے ہی ہے، خواہش کا کنواں ہی ہے۔ ہماری زندگی میں بہت ساری خواہشیں ہوتی ہیں، ہمیں سے کوئی ڈاکٹر بننا چاہتا ہے، کوئی انجینئر بننا چاہتا ہے، کوئی بہت بڑا امیر آدمی بننا چاہتا ہے، کوئی زندگی کی وہ چیزیں حاصل کرنا چاہتا ہے جو اب بہت سارے جو نا وہ امیر آدمیوں کے پاس ہیں، ٹھیک ہے۔ لیکن ہم اس اسٹوری کے ذریعے جو نا وہ سیکھیں گے کہ کیا ہماری زندگی میں جو خواہش کا کنواں ہے، یہ کبھی یہ خواہش پوری ہوگی بھی کہ نہیں۔ تو ہم دونوں بچوں کی زندگیوں پہ غور کرتے ہیں، دونوں لڑکوں کی زندگیوں پہ غور کرتے ہیں کہ پہلا جو ہے اس کے پاس بھی، ہم سب کی زندگیوں میں کوئی نہ کوئی خواہش ہے کہ ہمیں یہ چیز مل جائے، ہمیں یہ چیز مل جائے، ان کو بھی مل گیا۔ سو ہم دیکھتے ہیں کہ پہلا لڑکا جو نا اس کے پاس بھی خواہش اس کی پوری ہونے والی ہے، لیکن جو خواہش ہے وہ بہت نیچے ہے، نیچے پانی پہ۔ خواہش کا مطلب جو اس نے چیز حاصل کرنی ہے وہ کافی دور ہے، منزل کافی دور ہے، لیکن اس نے تھوڑی سی ایفرٹ کی اور جلدی جو نا وہ ہمت ہار دی۔ ہم میں سے بھی ایسے بہت سارے بچے ہیں جو ایسا کرتے ہیں، بہت سارے انسان ایسے ہیں خواہش کرتے ہیں لیکن اس کے مطابق کام نہیں کرتے۔ دوسرے لڑکے کی زندگی دیکھتے ہیں تو ہم کیا سیکھتے ہیں کہ اس نے نا پوری کوشش کی، اینڈ ٹائم تک جو نا وہ کوشش کرتا رہا، جب تک اس نے کنویں کو بھر نہیں لیا، اپنی خواہش پوری نہیں کر لی،